نزد میکروفون اینجا بیا. کیه شما؟ رجب زاده شهباز مظفر. چند سال شد کار میکنی؟ 1 سال و 8 ماه محترم جناب. 1 سال و 8 ماه؟ بله. چند خانه داری؟ راست شگو. 3 تا محترم جناب. چند ماشین داری؟ 1 تا. 1 تا نه، راست شگو. من دارم دستم ده. فهمیدم 2 تا من است، 1 تاش از من است محترم جناب. 1 تاش به نام دیگر، 1 تاش به نام خودت. چند سال میستد ماشین؟ چند زبانی خارجی را میدونی؟ 3 زبان محترم جناب. کجا را ختم کردی؟ دیپ اکادمی روسیه محترم جناب ولی دروغ میگوی، ختم نکردی. کنسولش بله بله. ختم نکردی، دروغ نگو. بله ختم کرده نیستم محترم جناب ولی با سبب های پیشت کردن برای نداشتن سواد. چرا از نام فرزندان رهبر دولت میزنی؟ همین کادر جوان گناهت از موی سرت زیاد است. فهمیدی؟ در کدام ساختاری کار کردی؟ از جای تو جزا قطعی پیشت کردن. از چه کار در قبول کردن؟ من نمیدونم. یگان کسی اطاعت نمیکند. سلام نمیکند حتی. چی؟ تو یگان باز از آسمان چکیدی؟ قانون برای چی؟ قانون برای کی است؟ گناه نداری؟ کمودی نداری؟ دارم. همین میره ارزت میشه گم میشه. همین کاری که جوانی نباشه کجا ترما را میگیری؟ نه کم از 15 سال. پولای خارجه برآورده کردم یک گردونی. شد. اکثریت را برای منگذرگاه ها، اکثریت را برای ترمینال ها، اکثریت را برای ریاست های گمرک انمی احوال است. شخصان عادی نیستن. از کجا در آمده بودجه میشه؟ کجا را نگاه میکنید شما؟ صدها میلیون میلیارد رفته ایستاده است. دیگه بودجه اجرا نمیشه. آموزگار 10-12 ساعت روزی دراز وای میکنه 700 تومان میگیره. حاضرین گرامی، به آخر امروزه اعضای حکومت جمهوری تاجیکستان رهبران یک قطار ساختار و مقامات دولتی، رهبریت وزارت اداره بخش اقتصاد مالیه و نظام بانکی، کارمندان و متخصصان مقامات مالیه، سرمایه‌گذاری، انداز، گمرک و بانک‌های کشور، وزارت مختار کوهستان بدخشان، ولایت‌ها، شهر نایا، رهبران مرکزهای تطبیق لایحه دولتی، سرمایه‌گذاری و واحدهای ساختاری دستگاه اجرایی پرزیدنت جمهوری تاجیکستان دعوت شدند. از جانب حاضرین دایر به رفع کمبودی‌ها، تکلیف ایرادها، دایر به جاری کردن سیستم‌های نو، چکار کردن در کار در همیشه تکلیف ایرادا باشد، میتونه به طریق خطی روان کنید. دایر به همین ضرر معین شده، حکومت جمهوری، وزارت عدلیه، دولت علی سعید، ما معین کردیم اون کار. اگر ما همه ضررهای مالیوی که پروکراتورای گنرالی، اگه نظارت مالیوی و کروپسیون، پالات حساب، امنیت، کارهای داخلی، آنهایی که شما خودی کمیته انداز، این مبلغ رو وای کنیم یک بودجه دیگر میشه. خودی مفهومی ضرر مالیوی را تا حاضر کسی وای کرده نمیتواند. اگه تی کروپسیون شما ضرر مالیوی میگید، میگه در اصل با بودجه مبلغ که میگین با این اندازه مبلغ وارد شدگی نیست. یعنی اینا وای هر چیز زودتر وای کرده مونده کار است. در یک جایی کار کرده، مثلا جابجا کردن کادرها، آنهای داغی سودی داشته، آنهایی که یک بسیارشون در یک جا 7-8 سال کار کرده سالان عوض نمیکنند، روتاسیون نمیکنند.
بعد معلومات داشتن دکور پیشگیری کردن مدک خوبش 1000 چند نفر میگید تحلیل کرده خوبش که اونایی که هستن از سیستم پیش کردن دکور نسبت به اونی که وای میکنن حتما جنایت صادر میکنه محبس میره کودکش یتیم میشه خب چه جناب اگر لازم باشد مسئله قاچاق مسائل خدمتچیان کودکس جنایتی جمهوری تاجیکستان حالتهای وایش دیدن دکور وضعی کنندش حالتی من اشاره کردم دایر به کمیسیای چه میگن نرخگذاری میگن در نزد وزارت اداره کمیته سرمایه‌گذاری از دیگر وزارت آدم است ببینید یگان مسئولیت ندارد همراهی در نزد یک ساختار شما تنها نیست دیگر ساختار آدم است بانک‌ها هست که یگان مسئولیت ندارند یگان جوابگاری ندارند هم چند وای یک انم بدبختی حاضرین گرو گذاشتن به ارزش گران وای کردن همین سبب هم همین است همه قرضهای کلانی که از جانب بانک‌ها داده شده یا که پیشکی راهبر بانک امضا کرده است داده است بعد جلسه شوراش میگذراند تصدیق میکند یا اینکه خودش لبی روت میکند با وای امضا میکنن مبلغ بیگره و بیگان چی دادن کارمندای پالات حساب است هست جناب ولی خیلی 38 نفر دعوت شده است پالات حساب ایجاد خیزه کارمندای وای اگنتی نظارت مالیه و کارپسیون من سنجشی که من نقشه ساختارهای شما را تصدیق میکنم و نمیگذارم که وای باشد حاضر من سپارش دادم که من بعد تفتیشاتی که سنجشی که از جانب کارپسیا گذرانیده شده است بعد 2 سال در اون ساختار تکراری که از کارپسیا نمیرود از پالات حساب میرود و برعکس سنجشی که پالات حساب گذرانیده است اونجا کارپسیا میرود برای چی میگم چیلازاده گرچه در دوره روباری شما نباشد همین حادثه بسیار وای ننگین است مرکز سلامتی استقلال من چند بار یک دو بار رفته دیدم رفتی ساختمانه من ساختمانچی نیستم لیکن در اونجا بر علا معین بود که اضافه نویسی است ساختمان بی صفت است امروز علاقه معین شده است مسئله ساختمانی پس صفت استفاده شده است حتی پارکت وای کردن پارکت کاغذی آورده وای کردن از چی پارکت وای کردن مبلغی کلان صرف کردن چند میلیون در آنجا وقتی لکن اگه پالات حساب شما سنجش کردید در آنجا به نام من چند عرض شکایت ها آمد که جناب بیاله نمایندای پالات حساب حصه شما گرفتن رفتند $150,000 حق نویساندن دادن که همش درست من عریضه را گرفته شکایت را به کارپسیا را براتشون داد دیگر کس سنجش کردم برآمدن 153 میلیون سومانی در یک ابیکت دزدی روی راست مبلغی بودجه من در اونچه وای کرده بودم که کسی که از پالات حساب سنجش کرده است همه اینا باید در نزد قانون جواب گویند باید جواب گویند برای رویپوش کردنش همینجا هم کوشش کردن کارمندان پالات اگنتی کارپسیا رو وای چی میگن با مبلغی کلان $400,000 $500,000 دادن در دستگیر کردن 150 میلیون این مسئولیت کارمندان پالات حساب حالا که با طریق آزمون ما انتخاب میکنیم چگونه شما نظارت نکنید
қисмати даромаду хароҷоти бюджет, таҳия кардани лоиҳаҳои сатҳи бюджетҳои маҳаллӣ, таҳлил кардан. Худат молиячие? Раиси шаҳр ноҳия кор бедорӣ. Рав доси анами шаҳр ноҳия вайкун дидабро проблемни ноҳияро. Чӣ гуна барои чӣ хел аст? барои чӣ нақшашона иҷро намекунанд? Чӣ гуна таҳияи лоиҳаи бюджет карданд? барои чӣ ҳамаи сарчашмаҳои даромад? ёки дар асл чӣ аст? намекунед рӯякӣ. барои ҳамин шумо ҷавоб мегӯед. шумо масъул ҳастед. бисёр аз ҳад зиёд ҳатто бо тариқи сунъӣ бюджетро заминнишон метиҳанд шаҳри ноҳиё ки субвенсия гиранд. ҳатто ҳодисаҳои фавқулодда раисои шаҳри ноҳиё, ман мегӯям доим вазорати молияро таъкид бош, ҳатто МЧСу дигара медонанд зараре ки дар бюджети ҷумҳурӣ чанд қадар маблағ дар статьяи ҳолатҳои доир бартараф кардани ҳолатҳои фавқулода аст. аксарияти шаҳри ноҳиё барое ки бюджетшон вай кунанд аз ҳамин маблағ гиранд, инҷара сер шуш бурд. агар як чӯбек авган 10 миллиард дар ҳамин чӯбек дар вай дайро рафтааст ҳар сол. ҳисоби ҳамин чие? бюджети ноҳияро мега вақти маблағ ҷудо карди кор мекунам. бюджети ноҳия рапорт метавад ки ма бюджети иҷро кардам. ёки бархасона мекунам. манбаъҳо, сарчашмаҳои нави даромади бюджет пинҳон кардан, зиёд кардан, ин вазифаи шумо. мутахассисон бояд шуда таҳлил кунед. ина бо кор, бо рафтор, бо амал, поквиҷдорӣ, садоқат 151 миллион 10 та мактаби ҳозиразамон сохта мумкин. 15 миллиони 10 та. 10 шаҳру ноҳияда як мактаби ҳозиразамон сохта аз як иншоот. лоиҳаи калони сармоягузориро таҳти назорат гиред. лоиҳаи ҳисоби бюджет кадом ваёда субвенсияи бештар аст. нигоҳ кунед ки чӣ гуна хароҷот шуда ҳисоб аст. вазорати молия чанд нафар кор мекунед? марказӣ дар идораи марказӣ ҷаноби вали 290 нафар ҳаст. 300 нафар. аз шумо дар ягон вазорати идораи қадар кор мекардагӣ мутахассис нест. мавҷуд набудани стандарти ягонаи ба ҳисобгирии байналмилалии молия дар ҷумҳурӣ чаро то ин қадар кашола ёфта ҳисоб аст? дуруст аст ҷаноби вали, мо стандартҳои соли 2011 хати кор карда истодем. имрӯз заминаҳо барои гузаштан ба стандарти омори молияи давлатӣ барои соли 2014 аллакай омода ҳаст. ҷаноби вали, давоми соли ҳисоботӣ мо марҳила ба марҳила ба стандартҳои нави омори молияи давлатӣ мегузарем. проблемаи то ҳол сода кардани бонуси обунавӣ. дуруст аст ҷаноби вали, дар санадҳои меъёрие мо инсон ҳастем. мана ширкати хориҷӣ омад, тендери байналмилалӣ бошад ё иштирок кард, ёки тендери дохилида иштирок кард, ғолиб баромад доир ба асл кардани ягон қонун дигар. дар ҳаминҷо муайян қонун муайян кардааст, бояд бонуси онҳо ёки ҳукумат муайян кардааст. бале ҷаноби андозаму шумо маҳкам аз гуну мехапед. ҳоли ҳеҷ кор накардааст. анами муҳлата обуниси молияве 500 миллион меспорӣ. аз рӯи ваям нест охир. набоша як графики муайян кунед. баробари аз худ кардани ёки 4 сол, 3 сол, 5 сол, 1 сол да меспорад, нақшатона иҷро мекунед, бас соли дигар чи? лекин надорад. ёки ҳамн компания ки вай аст як бора маблаға дар бонуси обунавӣ дода, он тараф доир ба рушд сармоя технология ворид кардан танқисӣ мекашад. ина дида ҳарчи зудтар кумитаи андозхатӣ бартараф кунед. хоб шуд аст ҷаноби вали, муҳлат то 1 июн ҳаст, пешниҳод мекунем. кормандони андозхезӣ аҷотон, кормандони гумрук аҷотон хезӣ. манам ду сохторе ҳаст ки бюджети ҷумҳурии тоҳистон ташаккул меёбад ва қисми даромади бюджети давлатро гӯем ки шумо таъмин мекунед. киро пурсем мо дигар? ин ҷалби сармоя аст,
این اعتقاد به دولت و به ساختار دولتی و حکومت است. خب این بهتر شدن سطح و صفت زندگی است. آبروی ملت و دولت در عرصه بین‌المللی است. با جای بالا رفتن ما با رفتار دو سه کارمند انداز منم خیلی وای میشه. چرا نظارت نمیکنیم؟ برای چی؟ وظیفه‌ای که چه اداره کرده نمیتونیم. متخصص پرابلم نیست. ما دور نمیریم. اینم علاقه دست من هست. رسم خانه و مالکیت و بانامیکی و دیگر حقیقت سرکردگی تمام کارمندای گمرک و انداز همش هست. ورق میزنه. برای چی؟ بودجه میگن اجرا نشد، درآمد اجرا نشد. این قصر اجرا پیدا شد. اونم آدم است انداز پرنده کی خلق تاجیکستان. صاحبکار است، تاجر است، دیگر است. خواجگی دیخانی دارد، دیگر دارد. برای چه عزتی ناسیون رو میرسید؟ برای چه کعبه را میبریتون خاک پاشیدن است؟ کار دیگر چی است؟ اگر صادقانه پاکیزانه ما شما کار کنیم یک بودجه دو بودجه اجرا کردن ممکن. بین شماره زیادی پرونده‌های جنایتی نسبت به کارمندان است. مسئله فشار آوری مقامات انداز به صاحبکارها است. شما برعکس من گفتم چقدر کم شده این سال است. شرکت و کمپانی‌های خارجی قریب یک برابر کم شدند. برآمده رفت. این جای کاری نیست. یه حجم 3 سال محصولات نیست. برای چه خدمتی خصوصا میکنید؟ سپارش دادم. هیئت کارمندان را باید کنید تا صفتناک. پرابلم کارهای تربیوی، زبان، معامله، معاشرت، زبان آموزی، غارتگری نکنیم مردم. معامله کنیم مردم میفهمند. بعد جابجا کردن کادرها، رتاتسیای کادرها، خدمتی صادقانه کردم، خدمتشون قدر کردن در کار. من اینا آگاه کردم تو. اما تو جواب میگین. یک جای جواب میگین. ما اینا شما هم جوابگر است. کریم زاده همین جابجا کردن این کادرها داد کی شما را خلال میرسونه؟ جناب هیچ کس خلال نمیرسونه. خیلی برای چی خیلی؟ من شما را تایید کردم، آگاه کردم. برادر اگر مبادا یگان وزیر، یگان شخصی علایده با شما فشار آوری میکنه تایید کردن کادرها، جابجا کردن کادرها دا من دا گوزن نترس. من دا گو من را واسطش میوام. چه کارمند گمرک 2 سال کار نشده 10-15 تا خانه 6-7 تا ماشینای خارجی که کمش $80,000 از چه میواد؟ از کجا؟ 3-4 زن این یکی حادثه نیست. یک چیزی آنها شده رفته ساله. معاینات کنید. من تایید کردن دا آگاه کرده بودم. شما در وقتش اون معاون دیگرت هم در گذرگاه کار کردگی تمامی طرز قاچاق میدونم. تمامی باشه. چون که اصلا پایان کار کردگی خودشان هم ممکن وقتش دست داشتن. میداند رو آره. من تاکید کردم که پاکیزانه کار کنید. برای چی صدیران نمیشه؟ برای چی جواب نمیده؟ که خدمات نقلات راه نیست میشه. وزیر نقلات دعوت نکرده. کی است وای راه براش؟ ها؟ چند سال شد؟ همین روز از وظیفه آزاد شد. سابقه وظیفه شد. عموما راه تو وزیر راه من وزارت راه طرفی بدخشان ولی یک سال نشده به استفاده دیدم. وقتی که تاجیکستان در خاک خون نهادار سرمان
نوای مطلق دارنده کم